سلام كبرات تقاتلتي channel سينما زغليلا انفوتينمنت بفلاي دما مدب سينما إنيورانزا نلومي حانتي اولد نيو حوسي اوتو بايوغرافيكال دراما تغفافيلا تزرغحت بلوام تيدروس تدريسا بس كفلو دانيوم بحبر زتاليه مصمبلالي زر اساناي تغرينيا فيلم بعيني سنه طبب سينما بحفشا بفلاي ግን بفيلم ستراكشر بريميس انبلو حيس حيزلكم قريبه الله مساخم زلخو فيلموني سماي مكتتال والقدمي ناب ناي لومي هي سانا متاونا زعبا ابز حدث اب سينما إنيورانزا تايسا زتلغاقت فيلم هادانيت لينك اب ديسكريبشن لكم نوحاتا كاب زحالفو هي ساتات ዝተፈለየ አይ 35 ደቂቃ በመኾና መጠን ዘይብሎም ደስ ዝብሉን ብዓይኒ ኦዲየንስ ምክንያታውያንን ርእይቶታት ክቅበል ቀኒ ኣለኹ ነውሓታ ካብ ሸለለትነት ወይ ካብ ዘይግቡእነት ሕጊ ህየሳ ዝተበገሰ ኣይነበረን እቲ ነገር በንጻር እዩ ንሱ ካብቲ ዳይሬክተር ጣዓመ ዝተጠቕመሉ ናይ ሲነማ ኣዘናትዋ ደርማስነታት ዝተላዕለ እዩ እዚ ማለት እውን እታ ፊልም ካብቲ ናይ 2 ሰዓትን ፈረቃን ዝንውሓታ ስለ ዝኾነ ዘይኮነ ካብቲ ብዝሒ ኣብ ናይ ሎሚ ፊልምታትና ዘይትረኽቦ ምኡዝ ሂውማን ቢሄቪየር ወይ ባህሪ ወድሰብ ዘይንጸባረቐሉ ከም ንኣብነት ከምዚ ቀፂልና ኣብዛ ከም ጽምብላሊዕ እትብል ፊልም ናይ ሎሚ ህየሳና እንሪዮ ትሕዝቶኣን ጥበብ ኣሰራርሓኣን ክብደት ስምዒታታን ዝብገስ ብምዃኑ ክንድኡ ንውሓት ከም ዝግባኣን ንኦዲየንስ ድማ ብዘይፍረ ከይወፅእን ዝብገስ ምዃኑ ከብርህ ይደሊ ኦራይት ናብ ናይ ሎሚ ፊልምና ከም ጽምብላሊዕ ንመለስ ኣብ ቀዳማይ ክፋል መኽፈቲ ሲን ን4 ደቂቕ ዝኸውን ናይ ሓንቲ ብጣዕሚ ኬርለስ ካራክተር ሊና ወይ ዲና እትበሃል ፍሪላንሰር ላይፍ ስታይል ዘለዋ ቴምፐራመንት ማለት ባህሪ ብዘይ ዝኾነ ይኹን መብርሂ ወይ ኤክስፖዚሽን ንሳ መን ምዃና ንምልከት ወል ኣብ ፊልም እታ ቀዳመይቲ ሲን ነቲ ኮንሰፕት ወይ ፕሬሚስ ናይቲ ዛንታ ሒዛ ክትቀርብ ክትክእል ኣለዋ ልክዕ ብድሕሪኣ ዝቐፀለ ሲን እውን ካራክተራት ማለት ማርቲን ሰላምን ብዛዕባ እታ ዝኾነ ዘይዓጣ ክትመስል ኣቐዲምና ዝተዓዘብናያ ገፀ ባህሪ ብስልኪ ክዕልሉ ንዕዘብ ናይ ገዛ ዝድሓን በዓል ይፈልጥ ቋጥራሕ ወዳኹሞ ታኹን መሓዛኺ ሓገዝትክን ኣይ ነስራሕ ስከይ ከመን በዓለይ ተስያ عرب ناي سلت حضر قدام قلبي فايت السنة أنا كوز قرب منك هميل كيف مزاسة زيات نبرن قول مسخران قول كون كباغيت مار قرم إذا زرقنا زلو إتا فيلم زعبا سلام أيكونت زعبا مارتي أيكونت إذا فيلم بزعبا لينا مخانا دايركترات هابزي صبوق صراح سريحهم إذا دما نأودينس إتا فيلم بزعبا انتاي مخانا بقي حاتو أتحيزو قدفاوي كأزبا زقبر تكنيكي أبزي كرد أنا زلوه مجمرتها لينا أب فريم سلا أترقى أيكونن انتاي دقا بارالل وي قدنو بحريقا ساقما وورلد فيوا مالتنا عالم بخمي رئيان وزت سلان الزبي إذا تكنيك كابتم 4 دراماتيك إليمنتس ماي فيلم زي سيت أب نبلو دراماتيك إليمنتيو مالت مبقسي وي مندحي حانت فيلم مالتي دايركترات هابزي صبوق صراح سريحهم وال اب مبل 6 دقيقة مفرقان لينا بسلكي مسحانتي ناي تقرينيا اكسنت زلوا محازا كتقلل نسمع هاني شكر ناخو تم يطفي خدو ليك بدحنا خدي وي هاني شكر زقات من نغير يفرقك فعاصرت كويس راح بتحه انا ايتوبيا قصص الساعه 4 مرات ما كحد سامع تسوقني تبزلهم مرحدي قلنا بخير ويني هو لا نقع مسخدنا هونكي انا لكو انا حتى سامع دابت
أفتقد زي بتاعنا خلاص أبزي كم أون بمولا إتافين محازوت لينا فرقان تقراوت قال دما ناي فقري قررب زلوهم كاركترز تقراوتن إيرتراويانن كم أون سئنت ملكة أمحرنيا سدتنياتات إيرتراويان بمكتاتا ناي بحقي هيوت سدت كم اتنصبارق بمقبار كاب دراما جنرا حليفة ناب دوكومنتاريك ستايل كتتصقعا كيلالا حزنك نقول لك وزي بخاد استجري مهلو ينيرو لحنا سلوى هزم انت طعمت بنا خف لحالك ترقاق ايش هلو هذا سامر شكور هلو من قبل وا دمصي طفيك مالت دي اتا يتناغر دمن مخانخا تقلل كون غيزي يبلي اوه ده حم بقى يحرق بلي يونو ماني قرم بالي على كم قلمك تركم كبلاي تناغري دمن مخانخا يوناتاني معزاو على هاني واي يونو واي بدمصخا كي تغاغي كاصنيها حانت جميل نايزاز جبرك حساخ اشاي تغابزنا تخلك كونتراكت يناچو هاي مبرات بس مرسل هاي درسو قوچ 100 ብር ثمانية مشيكو እዚ ማለት እታ ደራሲትን ዳይሬክተርን ግዜ ሓጊዝዎም ናይ ብሄር ወይ ኔሽን ድሕረ ባይታን ባክግራውንድ ማለት እዩ ናይ ትውልዲ ቦታን ኢንቫይሮንመንታል ቫልዩስ ወይ ክብርታት በቲ ናይ ሽዑ ፋሚልያርን ኖርማልን ኦዲየንስ ኮይኑ ዝረአ ገይሮም ብምስርሖም ዋላ እታ ፊልም ካልእ ብዙሕ ጉድለታት ይሃልዋ ንኩሉ ግዜ ከም ቼኪንግ ዘ ኢምቤድድ ቫልዩስ ኮይና ክትዝከርን ከተገልግልን እያ እዚ ማለት ናይቲ ዘመን ናይ ዝነበሩ ክብርታት መዐቀንን መምሃርን ኮይና ከተገልግል እያ ኣብዚ ብጣዕሚ ጽቡቕ ስራሕ ሰሪሖም ኣብ ካልኣይ ክፋል ኣብ ቀዳመይቲ ሲን ማቴዎስ ሰብኣይ ሰላም ብዊልቸር ካብቲ ኤርፖርት ክቕልቀል ንዕዘብ ኣብዚ ዳይሬክተር ዝተጠቐመላ ስኮር ሚውዚክ ብጣዕሚ ተኣምር እያ ነዚ ኢና ሙዚቃ ሓደ ዳይሬክተር ኣብ ዝኾነ ወይ ኣብ ዝመፀት ሹት ብዘይድርኺት ከቐምጥ የብሉን እንብል ሙዚቃ ከምኡውን ኦዲዮ ሳሕቲ ብምምፃእ ከምዚ ዝረኣናዮ ኮመንት ብምሃብ ልቢ ተዓዘብቲ ክትንክፍ ኣለዋ ኣብዚ ፅቡቕ ስራሕ ሰሪሑ ዳይሬክተር እዚ ኣብ ዌን ቱ ዩዝ ሚውዚክ ኤንድ ዌን ኖት ማለት መዓዝ ትጥቀም ሙዚቃ መዓዝ ከ ትገድፎ ኣብ ትሕቲ ዝብል ኣብ ግልፂ ጦርነት ዘርእስታ ፊልም ሃይሰ ኣቕሪብያ ኣለኹ ኣብ ታሕቲ ኣብ ሊንክ ኣለኩም ካብ መበል 7 ደቂቕ ጀሚሩ ክሳዕ ሬዞሉሽን ማለት ናይ መፈፀምታ ድራማቲክ ኤሌመንት ናይዛ ፊልም ማቴዎስ ብዛዕባ ናይ ሊና ኣቀራርባን ለውሃትን ጠቕላላ ዘይክግረም ንዕዘብ ብናቱ ሳብጀክቲቭ ፖይንት ኦፍ ቪው ወይ ርድኢቱ ናይ መስተሰብ ምዃና ወይ ክንሳ ሾርትጎል ዘለዋን ብዙሓት ደቂ ተባዕትዮ እኮ ርኢና ኢና ብምባል ክትንዕቆን ንመሓዛኣ ድማ እንታይ ኮይነ ኢልኪ ኢኺ ምዝ ሰብ እዚ ህይወትኪ ተባኽኒ ክትብላ ከም ትኽእልን ርዱእ እናኾነ ብለውሃታ በንጻሩ ክቁጣዕ ንሪኦ من يموشمكي لينا دينا دينا شمي لحن حنا شفتو كنت أقول دينا دخل كنت خلقي بصحي خامتري حج أعرف حراي أمم صاحبة دينا أي سمعني أخي أنا خربت لي لقمة جهلك محرني ها تعالي لي دينا دينا إيش مي لا تلنا እዛ ሰብ እዚኣ ኣብ ምድሪ ካብ ዘሎ ዓቢ ሰብኣውነት እያ ትርእዮ ዘላ ምናልባት ጥዕነቱ ተኣማሚኑ ዘይክግደሰላ ዋላ እኳ እንተኻእለ ክገርሞ ዝግብኦ ራሽናሊቲ ግን ንሳ ገና ስንኩል ምዃኑ እያ ትፈልጥ ዘላ
سلام دي صور روحي كمش أنا كخمس مرة جزاك خير يا ربي عامل بجاه لك سكن عرفي بجاه أتوي أتوي سلام وبجاه لك نفس قدم كالي بجاه أتوي عرف دكسي أنت عم معك إزي آخر أزيو دخون إلوجيكال وي إيراشنال زخونة ستوري ناي الوامن سكرين بلاي وي دايركت ناي فلونيو أبزي بتعمي حماق سكريبت كنري خيلنا هنا إزي أب كمزي ناي جنرا دراما فيلم أيقونن أب ناي هورور وي كرايم وي أدفنتشر فيلم كمان سرح قبوني أب مبل 24 دقيقة 5 كاليتاتن سلام نس محزا أب زلنا لوسين እታ መሓዛ ብስልኪ ንሓደ ዘፍቅራ ሰብ ክትፀርፎ ሰላም ክሰምዕ ድሕሪ ምጽናሕ ንመሓዛ እሞፈቴኪ ንዝበለኪ ወድስ ክንድዚ ትብላ ሰላም ነቲ ወዲ ስንኩል ድዩ ኣይኮነን ከይፈለጠት أنت يتناقر جمال مخانخا تقلل لكم جزية ولا دحام بقى يحرق بدي يون ماني كرم بالي وعلكم مقدمات تركم كبلاين تناقر جمال مخانخا يونا ثاني مع زاو على هاني واي يونو واي بدم تخاك يتكاكي كاتانيها حشوي مدنا قري دحر حس تكاكي خلي لابسه سلك زي اكيد تدوري هو بينا حنا قرب صبوا عندنا هو ده عندي خدا نسمع نزو كله حدا يم بيموت خلق فوت خلق يبان لهم بيتهم ما فاتك نزبه لك اسكندزي እዛሲን ነታ ፊልም ዝጠምር ሕጊ ፕሬሚስ እንብሎ ጥሒሳቶላ ጠቕላላ በቃ ናይ ፕሬሚስ ሽግር ናይ ድርሰት ሽግር ብጣዕሚ ኣብዛ ፊልም ክርአ ክኢል እዩ ኣብ ሳልሳይ ክፋል መበል 28 ደቂቕን ከባቢ 40 ካልኢታትን ሰላም እታ ነቲ ካብ ኣሜሪካ መጺኡ ክምርዓዋ እሞ ኣሜሪካ ክትኣቱ ትጽበ ዝነበረት ጓል ኣንስተይቲ ድሕሪ ካብ ኣሜሪካ መጺኡ ኣብ ኣዲስ ኣበባ ኤርፖርት ምስ ረኣየቶ ናይ ዊልቸር ስንኩል ምዃኑ ብምግንዛብ ንኸይትምርዓዎ እትሕንግድ ድሕሪ ዝተወሰነ ግዜ ግን ምስ ሓደ ደላላይ ናይ ሊብያ ክትዘራረብ ንዕዘብ ከመይ ትመገድ كم نقولكوا كابزن السودان شعن كل تميت تغفل لك كاوم سنة تغفل شعن شد شميت متوسخ أمريكاوي أوروبا سوال لك دي ما من داخل لك توسخني بحري كفريت عليكم كساب حجة كوي وسانكون يدلو نتفع دهون ساي سانني ወል እዛ ሲን ካብቲ ፕሬሚስ ወይ ሲነፕሲስ ናይዛ ፊልም ብምውፃእ ጥራሕ ኣብዛ ሲን ሰላም ኣይኮናን ንርኢ ዘለና ካልእ ገጸ ባህሪ ኢና ንርኢ ዘለና ካብ ዝተለዓለ ድማ ከም ጽምብላሊዕ እትብል ፊልም ዘይኮንና ከም ነፋሒቶ እትብል ፊልም ንምልከት ዘለና ኮይኑ ክስምዓና ክኢሉ እዩ ከምዚታት ጌጋ ኣብ ብዙሓት ናይ ትግርኛ ፊልምታትና ይርአ እኳ እንተኾነ ኣብዛ ፊልም እዚኣ ግን ኣዝዩ በዚሕን ኣብ ቀጻሊ ኣብ ፊልም ስትራክቸር ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ርእሱ ዝኸኣለ ዛዕባ ናይ ፕሬሚስ ወይ ኮንሰፕት ሒዘልኩም ከቐርብ እየ ኣብ ናይ መወዳእታ ክፋል መበል 10 ደቂቕን 20 ካልኢታትን ሰላም ንማቲ ተመርዒያ ኣብ ዩኤስ ምስ ኣተወት ድማ ክትጠልሞ ኢለን ምስ ካልኢታ እናዕለላ ንዕዘብ هو እንታይ ለሚኡ ዝሞ ፍጹም ለይኸውን ነገር እዩ ترى مو قبل أجوا أحد شوف ترى لي ما تسقى بزوج ده نقاله تصبر ወይ ሰላመይ ሲ ኣሳስባ ኢኺ ሕዚ ኸታ ክደግሚ ዕውር ክመፀኪ
أنا كن حرف حسابني انتايو زماتي سولو كش حزني وليت مالسي ኣለዎ ምን ተደለ በቃ ንማቴዎስ ኸድኪ ይቅርታ የተደጋጋሚ ግጽ ስለምወርፈ እያ حزوني فتوكا إيه كل ነገር ከይቅበሉ እዩ ትልዩ أمس خلقت حركيو وا تمرع فتح محرتي تسمعت كتغتبل واي سلامي سي ما ينبا تاخذ خويني من انت راسخي سربرايز كغورني لخي نغير خياني نعول انت تجمر خيال ان بيتي ابا امريكا مساعد سربرايز كغورني تولي أمس خلقت حركيو ولا لما تسكت تسمعوا هذا تكون ما تصمد ግን ከምኡ ምግባር ወይ ከምኡ ምግባራ ሓጢኣት ከይኮና ስለ እትፈርሕ ብባሕሪ ክትከይድ ከም ዝሕሻ ትዛረብ ማይ ጋድ ኣንታ ዛ ፊልም 500 ዝኾኑ ደረስትን ዳይሬክተራት እንዲኦም ሰሪሖማ ከምዚ ነዳቑ ዝበዝሕዋ ገዛስ ፍኒስትራ ይርሳዕ ዓይነት ሓፍትና ካብ መጀመርታ ሓጢኣተኛ ዝኾን ኩሉ እኮ ንማቲ እስንኩል ምዃኑ ርኢኺ ምጥላምቲ እዩ أزيو حماق سكريبت دراسيت اللوام منالبات نسلام ناي أمورو صقم وي كم سحوتي كم زخونات غيركي أقريكيا أنت تخوني قبول مخونا نيرو أبزي credibility تفيلو كونسبت تفيلو كبريميس نايت فيلم دما وصي خلخي وي أوصي خلنا أب مودعتا إذا زانتا وإذا ستوري نايلوام ناي مجمرتا كيكونت سلا زي ترف كم أبرنتايشيب وسيدنا مالت كم قدامة إجر سلفي عينت نبرلو أبزع عودا كم اندقنا صبوق صرح تسرح كم ادخل يأمن كتقصلو ثم نخن توابعا نخن حقزان على فنت علنا